سر مان ته رات اچان پيو پنهنجي رستي سان پنهنجي گهر اچان پيو. اڇا. اڳيون ويگو ڊالو اچي پيو. اڇا. ته مان انهي کي هارون ڏنا آهن. سائيڊ ۾ پنهنجي گهر پڄان نه اسان بيٺا ئي 17 نمبر تي پنهنجي گهر بيٺا آهيون. صحيح. ته حاجي خان هجي اها مان خبر نه حاجي خان ڪوئي به مان ته هارون ڏنا. صحيح. انهي گاڏي کي بريڪ هنيو آ. صحيح. سائيڊ ڪري بريڪ هنيو. وري انهي کان پوء مان آيو آهيان پوئنا موٽر سائيڪل بيهاري ڪري مان آيو آهيان ڊرائيوري سيٽ تي. صحيح. ڦري آيو مان ڏٺم حاجي خان آ. اسان قابل هتان علائقي جا آهن. صحيح. مان سائين السلام ٻيو خير خوش. انهي مون سان ڳالهايو ڪونه. ٺيڪ. چئي ٺيڪ. وري گاڏي انهي تقريبن ٿورو اڳنا وڃي ڪري وري بريڪ هنيو اٿس. مان وري موٽر سائيڪل پوئنا بيهاري ڪري انهي کي وري موٽي ويا. مان چيو خير ته آهي وري چئي ڪوڙي ڪتي جا پٽ وري مان کي هارون ڏني وري مان کي ڪراس ڪرڻ جي ڪوشش ڪئي. اڇا. اتان اهي ڳالهائي ڪري مان کي گريبان کان ورتائين. اڇا. هتان جتي بيٺا تان کي سڃاتو ڪونه هوس ته فهد آهي اهو تان سارو سڃاتو ته هر شيء خبر اٿس. صحيح. پوء اتان مان کي هي جڳهه تان ڏسو جنهن مان بيٺو آهيان نه. اڇا. اتان مان کي جهيلو اٿس ويندي هو چوڪ. اڇا گاڏي تي. بلڪل گاڏي تي مان کي جهيلو اٿس. ڪاٿي؟ هي تان ڏسو ٿا پيا هيرو پٺي به جيڪي مان فوٽو رکيا ڏيکاريو مونکي پٺي ٿو ڏيکاريو دوستو هي ظلم جي انتها آهي هي تان هي نشان ڏسو هي نشان ڏسو ۽ هي هي نشان ڏسو رگڙن جا نشان آهن هي ساري جسم تي ۽ ان کان پوء ڇا ڪيڏو آهي نشان اڇا ٺيڪ جيڪو مونکي وڌيڪ ڌڪ لڳل آهي اڇا اهو ڏاڍو آهي صحيح اسان غريب هون ته التجا الله کي آ صحيح. ان کان پوء اسان قانوني رستو ضرور اختيار ڪنداسين. صحيح. اهو ڏاڍو آ اسان قانون کان مٿاهيون هن کي ڪونه ايتري آهيون. سڃاڻ ڪونه ٿي ته فهد سارو ڏينهن گڏ آ، سڪندر گڏ آ خان سان هر توهان جي چيز دوستي وري آ، ان کان پوء پاڙيسري مان آ، هڪ ڳوٺ ڳالهه گيري آ. ٻي ڳالهه به مان توهان کي واضح ڪندو هلان مان سڪندر خان کي ڪال ڪئي آ. اڇا. سڪندر خان ادا ڇا حال آ خوش خير اهو آن رڪارڊ پيو آ. اڇا. چي ادا خير خير مان چيو حاجي خان مان ته مفت ۾ ويڊيو الا ڇا جي ڪري مان چوان ٿو بنگلي تي غريب صحيح. ماڻهو آ سڪندر خان فون بند ڪري ويو آ انهي کان پوء نمبر به ڪوڊ هڻي ڇڏيائين. اڇا. انهي منهنجا واٽس ايپ به سين ڪيا هر چيز موڪليا وري انهي ڪو جواب به ڪونه. ڇو ته هر ڪوئي پنهنجي جو آ. صحيح. ڇو ته نه ايترو ايڏي سائين ڏاڍ نه انهي تان ڏٺو ته اهو ريوڙي وڏيرو هر ڇهين مهيني پنجين مهيني ڪنهن نه ڪنهن سائين تشدد ڪندو آ. اهي ساڳي سکي جا سائين سئوٽ شام جو ميڙ. صحيح. انهن جو اهو ئي رهيو آ ته ڇو ته ٿيو ته ڪجهه ڪونهي نه. اسان غريب ماڻهو اسان قانون جو رستو ضرور اختيار ڪنداسين ڇو ته اسان غريب آهيون وڙهي سگهيون ڪونه ٿا اسان کي قانون مان اميد آهي انشاء الله مان انهي تي ايف I R ضرور ڪرائيندم. فرنٽ سيٽ تي ڪوئي ڪونه پويون هڪڙو ويٺو هجي پرين قسم صاحب تي ڳالهه ٿئي جي هڪڙي ڳالهه منهنجي هيڏي جو وڃي مان جرم دا قانون هارون ڏنو آهي مان هارون ڏنو اٿم وري مان ويو آهيان فرنٽ سيٽ تي مان چيو السلام عليڪم چيو ٺيڪ آهي مان سڃاتئي تون معنيٰ وئين حال احوال پڇي ها ڇا مان سائين پنهنجو ڏسان ڪنهن جي پنهنجي علائقي ۾ گاڏي بيٺي آ صحيح مان هارون چيو ڇا مسئلو ڇا آهي مانجو گهر آ پنهنجو اهو انهي جو به پنهنجو گهر آ هاڻي وڃڻ اهو ڏوهه ته ڪونهي پڇڻ معنيٰ ڪوئي ڪنهن سان معنيٰ رستي ۾ ڪا شيء پڇي معنيٰ گيلو ٿا انهن کي بس جي دعوي سان چئون ٿا پيا هي پورو ايريو آ ايريو صحيح ڇا هر جڳهه تي اسان ويندا آهيون ڪرڪيٽ ٽورنامينٽ ڪندا آهيون ڪاٿي به علائقي ۾ ڪڏهن ڪو هڪڙو ماڻهو ڪوئي چئي وڃي نه فاد بدتميز يا ڪجهه به ڳالهائڻ ۾ هين ۾ اسان جرم هئاسين. انهي حاجي ريوڙي وڏيري جي حاجي سچي جو هڪڙو ريوڙي وڏيرو جنهن جي هر پاسون اها ڇڪ ڇڪان لڳي پئي هوندي آهي.